بلوچستان ضلع قلعہ سیف اللہ کوہی دم کا شش مردمانی لاش دستگرفتگ لاش ایمبولینس سرا اسپتال سرکنک بیتگاں لاشانی پجار رنگتا نبیتا لاش پجار کنگے واسطہ اسپتال ہیں جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان نے گوشگی کے سندھ اسمبلی سٹا یلا دیے گے 4 جنا ٹی ایس 129 سرا منصوب من نبیتگاں پی ٹی آئی پلہ مرضی آزاد امیدوار سومن بتا من خیرات سٹ نلوٹا اما سٹے سرا منی حق کی امانہ دیے گا تحریک انصاف گیش ووٹ رستک مائیے مینڈیٹا منی منوتی سٹا واتر کنا الیکشن کمیشن بعضی صوبائی قومی اسمبلی حلقہ آسر شنکن گچا داشتگا الیکشن کمیشن گیچ انکاری عذرداریانی سرا الیکشن کمیشن سندھ باس نساء درانی و بلوچستان باس شاہ محمد جتوئی سرا ہواری بینچ گوش داشتگ الیکشن کمیشن بلوچستان حلقہ پی بی 14 نصیر آباد پی بی 4 کوئٹہ آسر داشتگا مسلم لیگ نون سروق نواز شریف و جے یو آئی اے سروق مولانا فضل الرحمان نیامہ ٹیلی فونک رابطہ دوے سروقہ ملک کے سیاسی جاورحال و سرکار جوڑ کر یہ بابت گپ تران کتا جے یو آئی اے سروق مولانا فضل الرحمان اسلام آباد سربتا مولانا فضل الرحمان آصف زرداری نواز شریف و چودھری شجاعت اگو گندن انکام جماعت اسلامی امیر مولانا عبدالحق ہاشمی گشتہ کے مارا ہمیں امید ہوتا کہ 2024 گے چنکاری پلگار باں بلے گے چنکاری آسری شہلا بتگا جماعت اسلامی امیدوار اولی رندہ بلوچستان اسمبلی باس چور بتا حق دو تحریک سروق مولانا ہدایت الرحمان ہم گے چنتا آ جماعت اسلامی جتائی عہدائی سرا بتا کاری آسرانی بدل کنگو دھاندلی علاقہ نیشنل پارٹی نیمگا تربتا در بندی ہڑتال دکان بے پاری بنجل بندہ نیشنل پارٹی نیمگا دھاندلی علاقہ گستگی بازی روچا زرشانی کنگ بو گئیں کیچا دھاندلی علاقہ دیگا گلان نیمگا چاہم زرشانی بڑھ جاہیں نیشنل پارٹی سروق ڈاکٹر عبدالمالک بلوچ گشگین کے اسٹیبلشمنٹ گوشک و زردارہ بلوچستان سودا کتا ایک گیچن کاری نئے بلکہ سودا گری جان بلے دیا بھیار دیو خوشا سر بکنا شما جان بلے دیا ہچ کت نہ کنی اگر شما کردارانی آشکار کنگا ہنچو ترسے گڑا وتی کردار شر بکنی بلوچستان نیشنل پارٹی سروق ڈاکٹر سردار اختر جان مینگل گشگین کے ہما گل اسٹیبلشمنٹ پسند بھی سر وزیر ہمائیے بھی بلوچستان مال غنیمتی زانت بی گیچنکاری اپیسر بلوچستان سیٹ باہر کنک بیتگاں گوشک بتا کے دا سیٹ یک گلی دیگ بھی اور یاز سیٹ دومی گلہ دیگ بھی جے یو آئی کے سیکریٹری جنرل مولانا عبدالغفور حیدری گشگین کے بلوچستان ہمارا ہمقصت اپروچ دیگ بیتا 2008 چشنبتا کلاتے دمک جوہانے ابت پولنگ اسٹیشن سے پولنگ نبیتا پی بی سی رشش کلاتا سعید لاہو سومندی پروشا بدل کنک بیتا بلوچستان اداروں کی سروزیر میر علی مردان خان ڈوم کی گشگی کے اداروں کی سرکار پوریمنی و پلگاری گیچنکاری کرائنگا سومن بیتا باز دمگاہ گیچنکاری اپیسر دل پدردی ویل پیشت کگا ایدرگتا باز بوجنی باز چیلنجز آگو گزگا پر گیچنکاری پا وحدہ بیتگا صدر مملکت ڈاکٹر عارف علوی گشگین کے محلو کے مینڈیٹ شرط کنک بی بی باہری مینڈیٹ منگ ہم بی پاکستان محلو خاص زال بولا سہرے سلام پیش کرنے کے آہاں جنجالا بید ووٹ داتا زال بولا جمہوریت محکمی واسطہ ووٹ داتا پاکستان تحریک انصاف راشو شعیب شاہی نے گشگی کے ایوڑی گچنکاری ملک کا سیاسی محکمی چوک ہے
आर ओ ऑफिसर नोटिफिकेशन शिंक को तक क्योंकि दुनिया चुशनबी के गिचिनकारी नियामा इंटरनेट बंद करने बीवी मैं नुमाइंदहानी सरा 10 चस्कनक बीता माँ पुलिस गुश्ता के अंसरानी हिलापा एक्शन बिजूरी जमात इस्लामी सिंध असम्बली 4 हल्का सिंध हाई कोर्टा चैलेंज कुदगाम जमात इस्लामी जुनेद मकानिया PAC अक्सर 4 गिचिनकारी आसर चैलेंज कुता ए हल्का MPA में मोहम्मद दानियाल सूबमन बिता PAC अक्सर बिस्तो 4 जमात इस्लामी MPA में अब्दुल बासित सूबमंदी चैलेंज कुता ग्रैंड अलायंस सरुख हाजी लश्करी रईसानी गुशनी की दुरुस्ती की चिनकारी आसर बदल कनक भी तगाम जाली आसरानी दर्जा सरकार जोड़ कनक भो गई इलेक्शन कमीशन सरजमा सूबमन बुता PB चल 4 अंची मर्द में सूबमन कनक बिता के आई सियादी चरे शहरा चने